خي صلاتي يا أبري سخية صلاة الرا والنسك ما فردي من جل دقيقة نمني يادنا خيا في صلاة الرا غرغلي برجرون ابديت إسافتها قلبي إسا خيستي وقتكراها هندقه ونحشره قياك يا من ليس في مربين ونحشره يوم القيامة أعمى قياك يا ما بلاغونيتي إسا خاف نجا ومن أعرض عن ذكري ومن أعرض عن ذكري فإن له معيشة ضنكا ما سلككم في السقر مالتو بد جهنم قناة سنك. بسم الله، الحمد لله، الصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم، وبعد، فسلام الله عليكم ورحمته وبركاته. إخواني وأخواتي في الله، قافين سيبكابا، لماذا لا تصلي؟ مالي في الصلاة، مالي في رب الرافقات، مي لبوتي غافل الدنيا تنرتي أبدين جراد ديتي يادا أكياني أني سنين بيخ، ولكن مالتو صلاة الراء بوتتي سيحنبس مي أفتدي بئي أتمان أفقافدو. يا من تركت الصلاة، يا نما صلاة ديفتي، يا من ابتعدت عن الله، يا نما رب الرافقاتي، لماذا؟ مالف مالف ربي خيت الرافقات، ربي خي خؤومي سبريتشي سكل كليسي ستولتشي. يا أبلي سخية ويا أبلي تيتيا، فيلمين توكو دقيقة صدم يوخانو ساعتك أولي، سلاني توكو غرو دقيقة شني أولي، سلاني توكو دقيقة شني أولي، دقيقة شن ربي خيتك سجودي ليفتي ساعتك في الميلال نياتا أتي تقول خي غدت لبونتي وان بيلو يتيفي يرو ربي خيتي قنيتي فول ربي خيتي دابتي ربي خي جبرو مالتو سيدورك. يا أبلي سخية، يا أبلي تيتي، لماذا تركت الصلاة؟ مالف صلاة ديبت سلاني ركو هند سر فرتي إرجم الرحمة صلوات ربي وسلامه عليه مال جتشات رميد قيفدو. أرحنا يا بلال، أرحنا يا بلال، يا بلال ميهوغتك نراحيس صلاة. يا أبلي سخية، بدي أما تجرت خيسا بهوني فيتا، ركو أما تجرت خيسا دبموني فيتا، إني فيتا سين بيغا. مالتو صلاة الراس فقيسي، مالتو ربي خيت الراس فقيسي، مالتو جاللو خيت الراس فقيسي. ارجم ربي صلوات ربي وسلامه عليه كنجا، أول ما يحاسب عليها يوم القيامة الصلاة. ونقو يا قيامة دور دور سو غافتمتو، دور دور سو فول ربي دور أبتي غافتمتو صلاة. فإن صلحت يو صلاة نخي تلتي صلح العمل كله، دلغانتي هندي تلتي. وإن فسدت يو صلاة نخي بدي دلغانتي هندي بدي. قويا قيامة دا هقا فول ربي أبتي يو صلاة هنقباني مال ربي خيتين جد، يو هن صلاتين مال ربي خيتين جد. إرجمار رحمتا صلوات ربي وسلامه عليه قاف دوتي إستي لفتي، قاف دوتي إسها قويدي، قاف ركون دعاء إستي جمتي. مالجا خلبون إسا غرغراغي سيجرتو خبشان فولي متا ساتين تتوك أجرو دوتي اتجاباتي. مالجأ صلوات ربي وسلامه عليه مين وجد كيف الصلاة الصلاة يا أمة خي صلاة ديسنا وما ملكت أيمانكم تني دامس إرجما ربي خير رابوداتي تني دامس إرجما ربي خير رابوداتي مالف صلاة الرافقات بدر رافقات شفيتا بدر ونسف جيسا صلاة رب سبحانه وتعالى قرآن إسا خبجما خيستك نجا إن الصلاة تنهى عن الفحشاء والمنكر برسلان نخي همتو في سققال من راس الوركتي رزق إنسي بنمو فيتا خط غر صلاة ركون سر جرت سراغ أفيتا ركون سر جرت سراغ أفيتا خط غر صلاة مالي وني صلاة سلوركو مالي ربي خي ترافقات ربي خي خأومي بريتي والكت ايسيسي أومي أدل فقال في السلبي كل من عليها فان شفتم أن مدتشيتنا الرجل هندنون دما ويبقى وجه ربك ذو الجلال والإكرام فول ربي خيتي قفاتها فا فول ربي خيتي قفاتها فا يا أب ليس خيا خنا دقي فتشاجرتو mee sababa hin godhatin ani xaara hin qabu jettee kaatee xaarachuu dandeessa akkuma dalagaa biraatu kaatee godhachuu dandeessutti akkuma dalagaa biraatu dalaguu dandeessutti kaatee salaataaf jecha qophaa'uu dandeessa maali wanni salaatarraa si dagu bar salaatarraa fagaachuun kee hulaalee rakkoo hedduu sibbanti rabbiin ربين سبحانه وتعالى مالجا آية خنان تمرة ومن أعرض عن ذكري ومن أعرض عن ذكري فإن له معيشة ضنكا نمني يادنا خيا في صلاة الراقرقلي برجرون ابديت إسافتها قلبي إسا خيستي وقتكراهن دقه فإن له معيشة ضنكا جرو ركو جرو جلنا جرو فكتوت إسافتا ونحشره قياك يا من ليس في مربين ونحشره يوم القيامة أعمى قياك يا ما بلاغونيتي إساقاف نجا قال ربي قياك يا ما غافركون هدومات تسن إني بلاته إلا فاخا إرجما ربي هن أركو صلوات ربي وسلامه عليه جعل الله إساهن أركو صلوات ربي وسلامه عليه فول ربي إساهن أركو صلوات ربي وسلامه عليه هم كنتنا على هنافني ركني خنا على هنافني فول ربي أرجو دبو فول نبي أرجو دبو صلى الله عليه وسلم فول صحابة ببريد سني أرجو دبو قال نجاء لما حشرتني أعمى يا ربي خيا يا رحمن خيا لما حشرتني أعمى ما بلاغوتين خاف تجعل قال أتتك آياتنا آية خينيا تسل في دنيا الرتي فنسيتها ندقته آية ربي دقتشو جتشو وان تاتني بيتا آية ربي الرافقاتشو جتشو وان تاتني بيتا آية ربي الرافقاتشو وان تاتني بيتا آية ربي الرافقاتشو وان تاتني بيتا صلاة دقيقة شنيدة دبدي فيلمي ساعتك كالالو هجي ساعة سديت إذن ديسي صلاة دقيقة شنيدة دبو هذه هي الخسران المبين برئسيتنا خساران إفباتي. Bar isii tana khasaaraan ifa baate. Warra jahannam maleykaan ni gaafatti hoggaa isaan jahannam seenan maal ja'aniin? Maa salakakum fi saqar, maaltu ibidda jahannam kan saqar ja'amu kana isin naqee jettiin maleykaan ni gaafatti. Maa salakakum fi saqar, maaltu ibidda jahannam kana keessa isin naqe? Walciyaadu billah, namni tokko ka jahannam san jaalatu hin jiru. Yaa obboleettiiti, yaa obboleessa kiyya, arra osoo addunyaa irra jirruu walii waywaanna, arra osoo addunyaa irra jirruu walii boonye. Maa salakakum fi saqar, maaltu saqar isin naqe hoggaa ja'aniin maal deebisaniif? Qaaluu ni ja'an, lam naku min almusalliin, لم نك من المصلين، ور صلاة الراوة در، ولم نك نطعم المسكين، ور مسكين يعجس الراوة الرجال. خي صلاة يا أبلي سغية، صلاة الراوة النسك أبا فردين هنجرت دقيقة عشان إن شاء الله تعالى. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما، وصلى اللهم على نبينا محمد، والسلام عليكم ورحمة الله وبركاته.